جهه الميم والنون، وتستمر الفرحه بتكريم الكبار. شكرا لساكنه بيزكان، شكرا لجمعيه ظلال الاركان، شكرا لهذه الوقعه الطاهره التي علمتنا ان نكون مغاربة وطنيين مسكونين بحب هذا الوطن. عبد الله العنود المدير الفني لميراجان ظلال الاركان في نسخته الخامسه. يعني مدينه بوزكارن هذه الايام تعيش على ايقاع تنظيم فعاليه النسخه الخامسه لميراجان الدولي ظلال الاركان. هذا الميراجان الذي عرف يعني حضور وفد مهم يتكون من 156 شخص لمؤسسات عموميه وشركات عالميه. حفل الافتتاح الذي نظم يوم 21 أكتوبر 2020 يعني يوم امس يعني كان حضورا متميزا من حيث الشكل والمضمون. يوم امس نظمت السهره الاولى والافتتاحيه للمهرجان والتي يعني احيتها الفنانه المقتدي رفاهة بما تبع مرات بمعيه يعني مجموعه جينيراسيون داركالت و يعني مجموعات محليه اخرى. اليوم واللحظه نعيش على ايقاع السهره الفنيه الثانيه. هذه السهره التي سيحييها المايسترو والفنان الامازيغي الكبير عبد الهادي زنزارن، ويوم غادي ان شاء الله السهره الختاميه التي سيسهر على يعني المشاركه فيها الفنانه الشابه فنانه الاطلس سعيده تدريس بمعيه فنانين اخرين. اذا على العموم المهرجان هو مهرجان تنوع، مهرجان السلم، مهرجان يعني التعايش، مهرجان يعني الانفتاح على مختلف الثقافات ومختلف يعني الانواع الموسيقيه في بلادنا. يعني وكذلك يعني هذه السنه المهرجان اكتسب سمه دوليه وطبعا دوليا، وبالتالي يعني المهرجان يسير بخطى ثابته نحو يعني العالميه. Kabyle, on se sent très proche avec nos frères Amazir et Schloch et Fink et tous les Amazir donc de l'Afrique du Nord, de Siwa jusqu'aux îles Canaries, parce que nous partageons avec eux beaucoup de valeurs, nous partageons avec eux l'amour de notre culture, nous partageons avec eux l'amour de notre terre aussi. Et donc on se sent ici comme chez nous parce qu'on est très proche, enfin se sent comme si on était en Kabylie. Parce qu'on est chez nos frères Amazir. Je tiens à remercier donc les organisateurs de ce festival de nous avoir invités et de nous avoir permis de nous rapprocher encore un peu plus de nos frères Amazir et de créer plus de liens. Et j'espère encore plus de liens à l'avenir. J'étais très contente hier de découvrir beaucoup de groupes que je ne connaissais pas, mais aussi de revoir Fabo Amrant. Une grande artiste qui est beaucoup aimée chez nous. الفنان ابراهيم المريس، مجموعه اوزان السر الطرب الحساني، جينا دا المهرجان ظلال اركان نسخته هذه الخامسه. الحمد لله ياسر من الجمهور خالق، والتفاعل الجمهور زين ومنظم الحمد لله، وكل شيء فيه زين.